او سئیں شاکے والی فلم چل ڳئی ہے بھائی۔ آ ڳئے چاچا بیرنگ کمپنی باہر۔ ݙیکھ گھنو سئیں، ایہو کجھ کھاوݨ پیوݨ ݙتے نے، رویل دا ذلیل کر تے۔ ݙیکھ گھنو چٹنی۔ السلام علیکم viewer, welcome back کائنات ولاگ۔ تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے کھوہ والا، تے میں اپݨا تہاݙا ہوسٹ محبوب احمد۔ تے اڄ دا ولاگ خاص خاص ہو چکا ہے۔ اڄ ویندے پئے بیرنگ کمپنی، او باہر کمپنی والے آئے کھڑے ہن، او آہدن سارے ڄٹ کٹھے تھی ونڄن، انہاں دی اساں امداد کریندے، 100 100 روپیہ ݙیسوں۔ اچھا، ہم کو سکھا رہا ہے۔ مثال میٹنگ ہے، اڄ تہاکوں ݙکھیندے باہر کمپنی والے دی۔ جلال پور پیر والے تے چلدے ہیں، سارا ماحول بݨیندے۔ جلدی جلدی چینل کوں سبسکرائب کر لیں، لائک، فالو، شیئر، میئر سارا کجھ کر لیں۔ ویور، ݙیکھ گھنو سئیں، کھوہ والے دی کاپی تھیوݨ شروع تھی چکی ہے۔ ݙیکھو، ایندا سوٹ دا رنگ ݙیکھو، میݙے دا ݙیکھو، ٹھیک ہے۔ اے وے سوٹ 5000 دا تے اے وے سوٹ 1000 روپے دا۔ کھوہ والے دی کاپی کرݨ پئے ڳئے، برانڈ بݨ کے کھوہ والا۔ تے میݙے پیسے ہونا ہے، خرید تے میٹنگ ہے باہر والے۔ ویور، ساݙے جنید کوں جلدی ہے، میٹنگ والے میٹنگ مک ڳئی ہے تے اساں ہݨ اگر پڄدے ودے ہیں، ٹھیک ہے۔ ݙیکھو تے تہاکوں میٹنگ والا ماحول ݙکھیندے، تندوری تے پوائنٹ ہے۔ بس ہݨ ݙیکھو ویور پڄ ڳئے ہیں، جام آصف صاحب آئے، ساݙا سٹیج سیکرٹری، حالی تاں اندھارا ہے، ݙیکھو پتہ نہیں کجھ نہیں۔ پاݨی پیا ہے کہ نہیں؟ اساں پڄ ڳئے پہلے، او جنید، ہاں، جنید دادا وقت ہی پڄ ڳئے تھے، اڄ بھئی لیٹ تھئے ودے تھے۔ باہر والے دے سامݨے پروڈکٹ ہی نہیں۔ لڳدی مشکل والی۔ اے ݙیکھو سئیں ویور، اے لاتے نے دوائیاں جیڑھیاں مہانگیاں زور دیاں تے کم۔ ہاں، اے ݙیکھو بھی اے پن نٹیوو۔ ویور، اندروں تاں آئی گرمی، اے سی لئی کھڑے نے، او ہیٹر چلائی کھڑے، اے سی دی جا تے۔ اساں ہݨ ٻاہروں نکل آئے ہیں تے ݙیکھو جݙاں میٹنگ شروع تھی تے بعد 2، 4 منٹ گرمی اچ ونڄ پھسوں۔ او سئیں لائٹاں شائٹاں ٻل ڳن، کجھ نظام بݨ ڳئے، اڳلا نظام تہاکوں ݙکھیندے کجھ چل ونڄا ہے۔ نہیں سانگے ݙٹھے، او جنگی جہاز بڑی کھڑے ہن، تے ٻاہر تے ٻاہروں نکل ونڄا ہے۔ ویور، ݙیکھ گھنو سئیں، اے سامݨے مشین رکھے نے، جیڑھیاں پھٹیاں ݙکھیندی بندیاں کوں، بھئی پھٹیاں کیویں چݨیندے نے۔ او سئیں ہݨ ٹی وی چل ڳئی تاں ٻلہا تے ساری عوام کوں فلماں ݙکھیندے نے، ݙیکھو اے چل ڳئی ہے۔ شاکے والی دے فلم لڳی پئی ہے، شاکے والی۔ اوئے، او سامݨے ہی کھڑی ہے، ہݨ شاکا چل ویسی۔ او سئیں شاکے والی فلم چل ڳئی ہے بھائی۔ آ ڳئے چاچا بیرنگ کمپنی باہر۔ او سئیں شاکے والی فلم دے وچ ڳاوݨ آ ڳئے۔ ݙیکھو سئیں ڳاوݨ ݙیکھو ہیں۔ ویور ݙیکھ گھنو سئیں سارا ماحول ہے، تھی چکے سامان ونڈیندے ودن، چابیاں کڑے پئی ہو تے بھڄی ہو ہیں۔ بس ہݨ کھاوݨ پیوݨ شروع تھیندا پئے ماحول۔ ویور ݙیکھ گھنو سئیں، ایہو کجھ کھاوݨ پیوݨ ݙتے نے، رویل دا ذلیل کر تے۔ ݙیکھ گھنو چٹݨی مٹݨی آ ڳئی تے بوتل ہک ݙتی نے، آکھے نے بس کھاؤ تے موجاں اݙاؤ۔ ایہو کجھ گولی پی ونڄو۔ کڑھائی ݙتی نے، ݙیکھو سئیں، بندے ویلے ویلے کر کیتے نے۔ اے ولاگر دے حصے دی آئی ہے، باقی ݙیکھو اے ٻنے دے حصے دی آئے، ویلے ویلے تھی ڳئی مݙی ساری۔ بس جیڑھی آ ڳئی نصیب دی سائی ہے۔ ݙیکھو ویور، اے ایہو جوان ہے جیڑھا ساکوں اڄ بکھ مروائے۔ ݙو اے سی چلائے سی، پتہ نہیں ہیٹر ہن وچ کیا رولا ہے، پگھر۔ تہاݙی ڳالھ سچی ہے، تہاݙے اندر گرمی ڈھیر ہے۔ ساݙے اندر گرمی ڈھیر ہے، یکی دے اندر گرمی ڈھیر ہے۔ تہاݙے اندر گرمی ڈھیر ہے نا۔ تہاکوں ور کیوں پسینہ آیا کھڑے؟ ساکوں کیوں پسینہ، ساݙا ٻاہر دھپ جا۔ اچھا، اچھا۔ اللہ کرے دی آسے نہ آسے نہ جان بے پسینے۔ بس سئیں ویور سارے دا نک کپوا کپو ایہو بڑا جوڑ تے آ ڳئے سئیں۔ ساݙا جنید ودے میٹنگ کرنے وݙا خوش تھیا ویلا ہے، خوش ہیں؟ جی ہاں، صحیح، وݙا زور دی۔ ہک پا گوٹ چیف بندے۔ چیف بندے۔ روٹی اے جیڑھے ویلے مک ویندی ہے نا، گھنٹے ݙیڈھ توں بعد روٹی دی، او جیڑھے ہضم تھی ویندی ہے۔ ہاں۔ ساݙا اݙو آسے ودے آلے، وہ چاول ہن وے، ہیں؟ اکٹھے پا کے مولے چنگے تن تن نے۔ ہاں، ݙیکھو سئیں تندوری دا ناں۔ کھا تے گلہ نہ کرو کمپنی۔ کھا تے گلہ نہ کرو یار، ایں نہ ہووے۔ ہݨ کمپنی دی سپرے مریندے کھڑے۔ کئی ہک بندہ ہی ہے، جواب ݙتی پئے۔ کئی ہک ہک بندہ ہی، اساں کہندے کہ ون پتہ فی پتہ۔ تاں گھڑی ٻئے چا ڳئے ہے۔ اے محبوب نال زیادہ کی 10 کمپنی ہے، ہاں۔ بس ویور، اڄ دا ولاگ اتھے ہی ختم پئے کرینے تے دعا کرینے پئے بیرنگ کمپنی۔ اٹھی تے آکھیا نا، فی پتہ، تساں ٻہہ تے آکھیا، اٹھی تے آکھیا، اٹھی تے سائیں، او سݨدے کنا کھڑے ہن، تہاݙے میگنیشیم تے زنک تے آئے۔ تے اینو تے کیڑھا باسی پہلے ہے؟ پہلے ولاگ آ جائیں، ٹھیک ہے، چینل جلدی جلدی سبسکرائب کر گھنو، اوکے۔